بسم الله الرحمن الرحيم قال ادخلوا في وبوي الله دن شي باغ ډلکی قد خلت تاگی سرات ارشوی من قبلكم مخکستا سنا من الجن د پریانونا والانس او د انسانانونا فی النار بور کی كلما ارکلا دخلت داخل شي امتون یو ډلا لعنت اختهان لعنت بوئی بمرگرو خپلو باندی حتی تردی پوری عزت دارکو کلا چراغون شی فیا پدی کی جمیعان طولا قالت اخراهم بوئی رستنی لئولاهم رنبنوتا ربنا ورب زمنگا لئولاهم فبارد رنبنو کی ربنا ورب زمونگا هؤلاء اضلونا داغ کسان دی چې گمراه کړیو مونگا فاتیم عذابا ضعفا من النار ورکی دیتا عذاب دو چند ورنا قال ابوی اللہ لکل ضعف دو پارداریو دو چنده ولیکن لا تعلمون لیکن تاسو نپوئی گئی وقالت اولاهم نوبوئی رنبانی ددئی لأخراهم رستنوتا فما كان لكم نشته تاسو لرا علینا پمونگ باندې من فضل سغورواله فذوقوا العذاب وسقي عذاب بما كنتم تكسبون فسبب داغی تاسو کول ان الذين يكننا كسان كذبوا تكذيب کړي بیااتنا دایاتونو زمونږه واستكبروا تکبر کړي د انا د دینا لا تفتح لهم ابواب السماء برابن نستلشي دیلرا دروازې د اسمان ولا يدخلون الجنه او داخل بنشي جنت حتى ترذي پوری یلج الجملو چې دن شیوخو پی سمل خیاتی وسنگ دستنکی وکذالک نزل المجرمین دارنگی سزاور کوم مجرمانو تا لهم دیلرا من جهنم د جهنمنا مهاد بستری دی ومن فوق مود پاس دینا غواش بلستنی دیم وكذلك نجزي الظالمين دارنگی سزا ورکو من ظالمانو تا